لو ما قلنا من أي قناة وجدت الناس سبحانه وتعالى ولي الله في المقائد وناصر المدرسة رب الشراء لصدري في الصلاة إياك أشهر ربي في المدرسة يا مولاتي يا سيدنا اللهم صل على محمد وعلى محمد صلوات پڑھو سارے مل کے ذکر دی قبولیت واسطے سارے مل کے صلوات پڑھو اللهم صل على محمد وعلى محمد کوئی لمبی چوڑی مجلس نہیں پڑھنی رات کا ماحول پڑھنے والے ڈھیر سارے اساں جو بانی ہیں دعا دی خاطر حضرت سے مولا تیرے بچے کا رنگ لا لے جو نوجوان تھی کہ تے امام حسین دے مشن دے رام مخلص ہیں مولا نا رنگ لا لے مولا تیرے رزق کی برکت پاوے مولا اس تو زیادہ ترقی عطا فرماو تمام عزادار جتنے اس ذکر دے شامل تھے مالک ہر عزادار دے پریشانی دو فرماو مہمان نواز تسیں ہوسو میں اس مہمان نواز جملہ سنانا چاہندا بھائی کیسر اگر سارے کہن اللہ نہ کرے نہیں رنجش ہوئے تو سامنے آ انہیں اساں کوشش کرنے رستہ چھوڑ دیں گے ایک یہ جو مہمان ہے جے ستارہ دیاڑے بھرا تے قاتل شربت پیارے او میں صدقے تھی ہوں یہ کوئی دیر لگ دیا مجلس یقیناً سارے پرچاوان آئے بھائی تجمل مولا تری زواری کی طرف جڑی ہم یہ اکھی سکھ دیا او جا بن دیکھو جتھا پھیرا اس درے تے پھیڑ تو نہیں رہ دی رات ہو رہے ہیں ایک وجہ بی بی کو بناواں دے پہنڈ دیکھے ایک مہینہ آئے نا تیرے چوتھی امام دے دسترخوان تے تیرے رونی آنکھیں لے کے مختصر جائے کو جملا تیرے چوتھی امام دے ایک غلام نانے دے من حال ہے دیکھے دے میں دور دا مسافرہ بکھاں کیا ہی تو کھانا مل ویسی من حال دے لے کے دے میرے سردار ہیدے ودے رجبال دارا یا دشمن ہوئے کو خالی نہیں بنے تو ایک منٹ ٹھہر میں اپنے سردار کو سجی آواں جلدی دے نال تیرے چوتھے امام دے کول ہے دیکھے دے مولا دور دا مسافر ہے بھکھا ہے تے کھانا کھان ہے تیرے امام دے قریب گئے ان دے منہ تے بھکے ہیں ایک منٹ نے دوڑنا شروع کیتا مت میں کو سجاد پہچان گئے نے تیرے امام دے حق لائی او بھکھا دور دا مسافر ایک دفعہ والا کھانا کھا تے بعد چلا کے ونجے جڑا رون واسطے آئے ہو یہ سمجھے میں کوئی سجاد پہچانا کوئی نہیں او میں کائنات قربان کر رہا ہوں تو سب میری زبان ہی سن کے رونے ہو جن دے سامنے بھرا دا قاتل ہے ہاتھاں دے جان پانی تے چلے دسترخوان تے بلا کے پانی پلا کے دے تو رج رج پی میرے اک بردا قدر او میں کائنات قربان کر رہا ہوں ہوے تھوڑے مخلص سارے وے لیدا پی آ رہا کہ جو اسو اگے یقینا بنن آیو جڑی ائی بیٹھے رتو کہ تھانے مہمان انشاءاللہ دعا کر کے ڈر وے سی ہن میرے امام دسترخوان تے بلا کے ڈاکٹر صاحب تو ہے اپنے گھر والے پاسے تو سمے دی زبان سن کے رونے ہو تے جڑا بھرا تے قاتل کو دسترخوان تے بلائی بیٹھے تے ویندا قیدو پی جڑی برکن پلے دی رہی ہے پہلا قدم چار دیواری دے اندر رکھے سی اکھی اندھی رات ود گئی ہے کمر تے ہاتھ آ گیا کر مار کیا دے اما میں کو کھانا پکا دے میرا مہمان آ گیا ہے بی بی آدھے سجاد مہمان تا تیرے پہلے آنے آئے تو خوش تھی کہ کھانے دے نا زندگی ہوئے نہ کرا میں نہ کرا اللہ دے نام تے رسا مہمان کون ہے جے کمر نوا چھوڑی اے رات ودا چھوڑی اے آواز اماں گھر مہمان دا
ਮੇਰੇ ਪਾਰੋਂ ਮਸ਼ਕ ਪਾਣੀ ਵੀ ਚੱਲੇ ਉਹ ਆਖੇ ਮੱਤਾ ਤਸਾ